بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، شلونكم؟ شلون أخباركم؟ إن شاء الله تكونون بخير. طبعا مشتاق لكم، وأتمنى أن تكونون بأتم الصحة والعافية، وأرجو منكم الاستمرار في قراءة ومتابعة المحاضرات والمختبرات والاستفادة من الوقت من أجل عبور هذه المرحلة والاستفادة من الوقت وعدم ضياعه، وأتمنى لكم التوفيق. اللاب توداي الليفر فلاكس for example in this group fasciola hepatica. طبعا احنا اخذنا وذكرنا بالمختبرات وبالمحاضرات السابقه البلاتي هيلمنثس اور هيلمنثس انكلودينج كل امبورتنت 3 كلاسز النيماتودا والتريماتودا والسيستود. احنا اخذنا النيماتودا، احنا الان اليوم اول باراسايت تيك فروم كلاس التريماتودا، تبقى لنا السيستودا. فالنيماتودا خلصناها، وحاليا احنا بالتريماتودا، وراح بعدين بعد التريماتودا راح ناخذ السيستودا. لاب توداي الليفر فلاكس فور اكزامبل ان ذس جروب فاشيولا هيباتيكا. كلاسيفيكيشن ذس باراسايت بلاتي فايلم بلاتي هيلمنثس كلاس تريماتودا انكلودينج فور جروبس انتستينال سبيشيز اند ليفر سبيشيز lung species, blood species. We take for example in class trematoda liver species and the blood species cabarocyte for example in class trematoda liver species fasciola hepatica. This parasite we take in lab today and blood species take next lab. Including one genus Cytosoma and three species Cytosoma nosensis, Cytosoma chovanicum, Cytosoma hematopium. احنا راح ناخذ بكلاس التريماتودا two groups اللي هي very common or very common disease or very common parasite اللي هي liver species with blood species. We take this two group for example in a class trematoda, but intestinal species and lung species ما راح ناخذهم، او اذا ممكن بقى وقت ناخذهم باعتبارهم rare disease or rare parasite. فالكلاس trematoda phylum platelminthes class trematoda divided four groups: intestinal species, rare parasite, liver species, lung species, and blood species. Lab today, liver species or liver flux, for example, fasciola hepatica. And next lab, we take blood species, genus Cytosoma, including three species: Cytosoma monosomium, Cytosoma chovanicum, Cytosoma hematobium. Lung species, for example, Aragonomys westermani and fasciolosis bosci, intestinal species. والهيتروفايس هيتروفايس دولي ما راح ناخذهم. فراح ناخذ على الكلاس تريماتودا تو جروبس، الفر سبيشيز اللي مختبر اليوم والبلاد سبيشيز بالنكست لاب اور النكست ليكتشر. اللانج سبيشيز والانتستينال سبيشيز يعني ما راح ممكن ما راح ناخذهم، وممكن ناخذهم اذا بقى مجال، بس احنا حاليا راح ناخذ الليفر سبيشيز اللي هو مختبر اليوم والبلاد سبيشيز بالنكست ليكتشر اور نكست لاب. هذولا فور اكزامبل بالكلاس تريماتودا، حتى من نكملهم ننتقل للسيستود. فاشولا هيباتيكا also known as the common liver flux or sheep liver flux is a parasitic flatworm of the class trematoda phyna platy helminthes that infect liver of variation mammalian including human. The disease caused by the flux and called fasciolosis also now as fasciolasis. Fasciola hepatica is worldwide description and causes great economic losses in sheep and cattle. It is harmful for the cell fertilizing. We see sexual organs, male asexual organ female in one parasite. راح نشوف الأعضاء التكاثرية الجنسية والأنثوية على نفس الباراسايت. Fasciola hepatica lives in the liver of man. First,
it have three host, one and or first intermediate host and second intermediate host and final host or defined to host. First intermediate host is Nile, second intermediate host اللي هو water plants, fish, crop, defined to host sheep, human, accidental, infective stage and diagnostic stage. Infective stage human metacercaria, diagnostic stage egg in stool, human infected by ingested metacercaria from infected sheep, diagnosis stool analysis to find fasciola eggs. Again this slide because very important. Fasciola hepatic lives in the liver of man. It have three host and it have diagnostic stage infective stage as same as the other parasite. It have three host. طبعا هاي نقطة تختلف عن الباراسايت البقية باعتبارها انه تحتوي على three host. The first intermediate host will second intermediate host will final one defined host. First intermediate host is Nile اللي هو راح يكون part from the life cycle. Will second intermediate host اللي هو راح يكون عندنا water plants, fish وcrop. الانفكتيف ستيج والميتاسركاريا والدياجنوستيك ستيج والاكس ان ستول. خلوا بالكم الانفكتيف ستيج الميتاسركاريا, دياجنوستيك ستيج اكس ان ستول. راح تشوفون الميتاسركاريا انه فشي غريب لان احنا اخذنا بالكلاس النيماتودا اللي هي اكس لاربا ادلت ميل اند فيميل, بات وي تيك ان ذس كلاس تريماتودا ات هاف different stage other groups اللي هي راح ناخذ يعني الستيج راح ناخذ هاي اللي هي الاكس بكل جنس التريماتود واللي راح ناخذها بالاستعدادات الجايه. كل جنس التريماتود العفو كل كلاس التريماتود راح ناخذ الاكس والميراسيديوم والسبوروسيست والريديا والسركاريا والميتاسركاريا, والراح نشوف لانه الميتا سيركاري راح تكون عندنا الافكتيف ستيج. فشي مختلف لازم تحفظون الستيج باللايف سايكل اور فورم ذس باراسايت فاشولا هيباتيكا ان لايف سايكل, لانه هذا يعتمد او يطبق على كل الكلاس التريماتود. جنرال ستيج تريماتودا اكس ميراسيديوم سبوروسيست ريديا سيركاريا ميتاسركاريا. اكس ميراسيديوم اكس ان ستول, ميراسيديوم سويمينج ان ذا ووتر, سبوروسيست ان ذا سنايل, ريديا ان ذا سنايل, سركاريا فري ان سويمينج ان ذا ووتر, افتر ذس بيكوم ميتاسركاريا اون ووتر بلانتس. هذه كلش مهمات اللي هي جنرال ستيج تريماتود اللي هي الايجز والميراسيديوم والسبوروسيست والريديا والسركاريا والميتا سركاريا ان ووتر بلانتس. السبوروسيست والريديا ان انتر ذا سنايل واللي راح نشوفهم باللايف سايكل. ستيج فروم فاشيلا هيباتيكا لايف سايكل. ذس بيكتشر شاو different between stage from class trematoda fasciola hepatica specialist fasciola hepatica miracidium sporocyst والريديا والسركاريا والميتاسركاريا. The last picture or last image in this slide هو راح ينطبق على class trematoda هو infective stage. الx هي diagnostic stage واللي راح نشوف شكل الx بالتفصيل. المورفولوجي This parasite fasciola hepatica adult worm are large, fleshy, left like 20 to 30 millimeter in the length. This very important left like لانه راح نشوف البرانش, راح نشوف البرانش بال higher branch in intestine and or in cica and in testis in fasciola hepatica. For adult worm are large, flashy, lift like 20 to 30 millimeter in length. Are the anterior and distance conical projection and observed. The cica and testis are highly branched. Fasciola hepatica equipped
with so-called shoulders هم صفة مميزة. راح باختصار راح نشوف هي شكل left like. راح نشوف ال seeker and testes are higher branched. وراح نشوف الشولدرز او شكل الاكتاف بالباراسايت بالفاشولا هيباتيك. هاي this picture ال شاو باراسايت الادلت باراسايت اور ال ادلت باراسايت بالفاشولا هيباتيكا. وراح نشوف الشيء المميز اللي هو الاورال سكارز والبنترال سكارز والهاير برانش بال سكول تيستس. طبعا الليفت بيكتشر هي كلش واضحه. وراح نشوف عندنا قلنا الاورال سكارز والبنترال سكارز كلش واضحين، البرانشات كلش واضحه. طبعا عندنا سلايد بالشكل بالتمام بشكل هذه الصوره، وتبين عندنا بيها حتى الاورال سكارز والبنترال سكارز البولينكس والانتستين والاوفري والبيترناليا والمسكلاند والتستس. نشوف هذا بالسلايد يشبه هاي الصورة سلايد عندنا موجود ومهم، ويبين كل تفاصيل الباراسايت الادلت باراسايت. الاجز اوف فاشولا هيباتيكا لارج Operculated ovates and sheep contain large and segmented ovium in a mass of voxels, light brown to yellow, bursting from stool smear duodenal aspiration. The eggs fasciola hepatica, large operculated ovates and sheep contain a large and segmented ovium in a mass of voxels. Light brown to yellow blistering from stool smear duodenal aspiration. وراح نشوفها موجودة عندنا صورة، موجود عندنا سلايد عليها. This picture show eggs fasciola hepatica. هاي صورة همين أوضح، وأعتقد عندنا سلايد ويكون واضح وبالضبط هذه الصورة نفس السلايد الموجود عندنا. توضح الاكس بالفاشولا هيباتيكا. اكس كبسول with emerging ميراسيديوم of فاشولا هيباتيكا. هاي بين ريليز الميراسيديوم from اكس كبسول، وعندنا سلايد يشبه وموجود عملية ريليز ميراسيديوم from اكس كبسول. فاشولا هيباتيكا اكس فاشولا هيباتيكا ميراسيديوم اللي احنا اخذناها بالسلايد، كل ستيج يختلف عن عن الاستيجات الاخرى بنفس الباراسايت بالفاشولا هيباتيكا. سبوروسيست اند ريديا، طبعا عندنا الداوتر ريديا مذريتا، عندنا داوتر سبوروسيست البودي كافيتي والبودي وول والسيركاريا امبريو والجيرمنال سيل الفانكس والانتستين والسيركاريا امبريو والجيرمنال سيل. هاي بالداوتر ريديا فاشولا هيباتيكا ريديا لارفا. المذر ريديا فاينكس انتستن دوتر ريديا امبريو جيرمينال سيلز. راح تكون عندنا السيركاريا طبعا هي قريبة من الشكل الادلت الاورال سكارز الاي سبوت الفاينكس الميتريشن جلاد الفنترال سكارز الفلام سيلز اند تيوبلس سيكيم اكسكريتوري داكت فيسكوس تيل فاين فولد. This picture the circaria near to the sheep adult or adult sheep. فاشولا هيباتيكا circaria فاشولا هيباتيكا adult. طبعا السلايد الموجود خلي نقول قريب لهذا الشكل بالضبط. ونشوف ال anterior end وال posterior end وال higher branch intestine osseca and we see ال oral scars and ventral scars. Oral scars adult parasite فاشولا هيباتيكا get to genital bore ventral scars. Oral scars و ventral scars life cycle this very important in this parasite we starting in first step
or festisage, embryoted eggs passed in feces, embryoted eggs in water, Miracidium hotage in penetration snail, in snail or an intersnail sporosis Tridia circaria, a free swimming circaria encysted on water plants, Meta circaria on water plants ingested by human, sheep or cattle, Meta circaria arrived to the duodenal, existed in duodenal adult in hepatic biliary duct, وتستمر اللايف سايكل. اعيدها باختصار، احنا عندنا الدايجنوستيك ستيج هي الامبريوتد ايجز او الايجز ان ستول، هي دايجنوستيك ستيج از ان ستول. الافكتيف ستيج هي الميتا سيركاريا. احنا عندنا التسلسل الستيج ان كلاس تريماتود فور اكزامبل الليفر فلاكس ان فاشولا هيباتيكا اللي هي الايجز والميراسيديوم والسبوروسيست والريديا والسيركاريا والميتاسيركاريا. الدياجنوستيك ستيج ان ذيس باراسايت الاكس ان ستول، والانفكتيف ستيج هي الميتاسيركاريا. لايف سايكل ستارتنج ان اكس ان ستول، امبريوتد اكس ان واتر، ميراسيديوم هاتش انفيتريشن سنايل، انتر ان سنايل ديفلوب ذيس باراسايت اور ذيس ستيج باراسايت سبوروسيست and Ridia and Circaria. Circaria free swimming insisted in water plant. Meta Circaria in water plant ingested by human, sheep, cattle. Arrived to the duodenal. Exist in duodenal and adult in hepatic biliary duct. وراح تستمر ال life cycle. ال adult بال biliary gland on the duodenal lead to the eggs, will eggs pass it in the stool وتستمر life cycle. Diagnostic stool examination for the eggs or direct examination. This examination depends on other or on the all parasite. Serological test may be dependent in this parasite. Enzyme immunoassay and ELISA to detect serum IgG antibody. طبعا عندنا ال diagnostic stage هو ال stool examination، ال direct stool examination، وال serological ممكن راح يكون عندنا ELISA EFAT PCR detect serum IgG antibody. Maybe detect this parasite عن طريق ال ultrasound and MRI will CT scan، لكن احنا ك laboratory diagnosis serological test will stool examination.